كبراتن سمعتنا نلومي 14 حذر حدث دينا سلازبصحنا انهونا اب قطتاو مسمر نركب زلاكايو طعم بسرات حيزلكا خمص زينا عوت مسعوتن دلاي عوتن كتكافلو حلاليو تخاتاتايت فيلم ماچلو امبل شارشاي ودر صوتي اوارد نقتساتف نا بوركينا فاسو جيشا تركب ابزي مسكاب سنغال زمصه اسنا تيامه مسكاب ايفوري كوست زمصه اكسل تريسارز توادرت وينتا غرز غابيهر ካልኤት በመውጻእ እነሆ ሽም ኤርትራ አጻዊዓ ትርከብ በቀጥታ ና ቦርኪና ፋሶ በመድዋል መስዑውታት ሓጢር ዕላል ክነካይዲና ንመላ አየት ማጮሎን ዊንታ ገረዝጋ ብሄርን ድማ እንቋ ሓጎሰኩም ሓጎሰና ንብል ኣብ መስመር ዮሐንስ ጉልበትን አብርሃም ዮሐንስን አለና ሄሎ ደበሳይ ና ሐሰብ مرحبا كمي دبساي እንቋ ሓጎሰና حጎስ ኩላትና ጆን ሙሉ መላ ህዝቢ ኤርትራ ነዚ ተጓናዚፍኩም ዘለኹም ዓወት ኣብ ምስማዕ ይዝንጽሊኡ ኣብ ሬድዮታቱ ቀሪቡ ዘሎ ስለዚ ደጊምና እንኳ ሓጎሰኩም حጎስ ኩላትና ጥቦ አብርሃም ከምዚ ክትገልጾ ሰናሕካ ዝውድድር እዚ ንሻድሻይ ግዜ ዝካየድ ዘሎ ኤርትራ መጀመርያ እዋን ኣብዚ ተሳተፋላ ኣብ መጀመርያ እዋን ተሳትፎኻ ካልኣይ ደረጃ ሒዛ ብመገዲ ዊንታ ገብረዝጋ ብሄር كم فيلم ماجلو كلهم بحبار توقعزهم زي عود زي توانا سيفهم مالو تاي تبلح تخاسم عيد كقد منا بدأ بساي مخاد ناسك حراي جول بجمرة ده بساي نقع حقوسك نقع حقوسنا حقوس كلاتنا بام إذا تراقيب زول عود قليل هيكونن طباب تاريخا بهلقا كل زانتك تتصويلو مدرقيو حساب حزبخان حبرتسكوان تقلصلو مدرخ بمقانو اذا تراخيبو زلو ام مدرخ ناي بوركينا فاسو اب معرب افريقيا بمقانو كم مبرق افريقيا كا ناي مجمر عوتنايو زخون زلومو ازيو عب نغريو زحغسي نابت علالنا كنكيد دبش سبو هراي دبش دغيمنا دغاغيمنا انكو حغوسنان ملاز بيرترا بفلايكا ني تواساتي نعيتي كل محبر سنه طبب ماچلو نزعوزي بمركبم انكو حغوسنا لوينتاخا እንኳ አጎሰና በለልና ተከሰል ተኸሊ አላልካ ከመይ ነሩ ደበሳይት አጋጣሚ ካብ መጀመሪኡ ናብ በርኪና ፋሶ 4 ይኹም አባላት ማይክሮ ማጮለኩም ከድኩን እዋ ለሰማዓት ድምጽ ሓፋሽ በሓፈሻ ከመይ ከም ዝነበረ ከተዕለልና راي توددر ኣብ ምዕራብ አፍሪካ ልዑል ተቀባልነትን ክብርን ዘለዎ ኣብ ከተማ وقادوغو بوركينا فاسو زكايد وددر ستوغي اوارسي كنت يقدم مستقل صدمات مالي 13 كنت تشان اسران حدن تخايدو مالتيو دارغا مزحتن هاجرات افريكاين تساتيفونو مالتيو كاب مبرق افريكا ايرتران كينيان نيران مالتيو ايرترا بتخافاتالي فيلم ماجولا تساتيفاتو في ኤርትራ ተሳትፈትሉ ምድብ አመጻይ ተስፋ ዘለዎ ወይ ተስፋ ዘለዎ አተዋሳይት ንምምራጽ ነው ፊልም ማጨሎ ከምዚ ሁሉና ቀዲምና ተሳታተልናዮ ስነጥበበኛ ወይንታ ገብረእግዚአብሔር ተሳቲፋ ወይንታ ምስ መዛምና ምስ ሰኔጋላዊ አሰልጣምን ኮዲቫራዊ አክሰል ትሬሰርናት ወዳዲራ አብዙ ውድድር ዝድማ ሰኔጋላዊ አሰልጣም تعودت مالتي وانت ولا قداميتي انت زي وصت بدرجه خلعي مالسي بقعتا زنعد مخانيو تغليصو مالتي اتصنبل دمان بانديرا ኤርትራ ዘንጸባረቀ ባህላዊ ቀዳም ደሚቃስ ለዝቀረበት ዝያዳ አቃልቦ ብዙሓት ዝሓበት ነይራ በዚህ ድማ ምስተን ባህላዊ ቀዳም ሃገረን ወይ ባህላዊ ቀዳም ሃገርና ጊጥን ዘቀረባ ስነ ጥበበኛታት بخبري إلى مدرسة قريبة تصويعة هجرة أسمية مالتي بتقطعمي أنا نيري دايركتور فيلم أتو تأمرات يوحنسن تحققازي دايركتور من سي هانيبال بلاتهم تساتفنا مالتي توددر بحفشة نسنة ببنياتات كبري ذهبي نيرو بتقطعمي ጋናዊ ህቡብ ስነ ጥበበኛ ኮፊ አቢጃን ናይ ክብር ዕዱም ነይሩ ብሙሉል ናይ 42 ዓመታት ኣብ ስነ ጥበብ ኣብ ድርሰትን ኣብ موسعن
ዳይሬክቲንግ ድማ ደቡብ አፍሪካዊ አርቲስት ሰሎሞን ካናፊሉ ተሸሊሙ ማለት እዩ ብዘይ ካዚ ባህላ አፍሪካ ኣብ ምንጽብራ ኣብ ደገ ዝነብሩ አፍሪካውያን ስራሕቲ ፊልም ድማ ዝተሸለሙሉ አጋጣሚ ነይሩ ብሓፈሻ አርት ዘለዎ ተራ ኣብ ዕቤት ሃገርን ምንጽብራ ባህልን ልዑል ምዃኑ ዘርእየካ አጋጣሚ ነይሩ ስለዚ ብዘይ ካዚ ትማል ዓለፍ 13 ዝነበረውን ዓለፍ 12 ሰፊሕ ናይ ድራርን ሌላን መደባት ነይሩ ስለዚ ኩሎም አፍሪካውያን ስነጥበበኛታት ተመክሮኦም ዝለዋወጥሉ ሓድሕዳዊ ሌሎኦምን ምቅራቦምን ዝያዳ ዘዕቢሉ አጋጣሚ እዩ ነይሩ ስለዚ ኣብኡ ምስታፍ ንባዕሉ ዝያዳ ነተመክሮኻን ሓይልኻን ዘበርኽ ነይሩ ይኽብል ዝኽእል ጽቡቕ ደብሽ ከም ዝገልጾ ፀናሕኻ እቲ ትውድድር ከመይ ነይሩ እቲ ውድድር ዘለዎ ኣበርክቶን ዘለዎ መኽሰብን ክትገልጸልና ፀኒሕካ ካብዚ ከም ኤርትራ ፍላይ ስኹንካ ካብ ከም ስነ ጥበባውያን እንታይ መኽሰብኩም እንታይ መኽሰብና ወይ እንታይ ተመክሮ ኢና ካብዚ ንመኽስብ ወይ ንቐስም እንታይ እዩ ምስለካ አርት ኣብ ኩሉ መዳያት ህይወት ናይ ሓደ ሕብረተሰብ መሪሕ ምዃኑ ዝለዓለ ኣበርክቶ ባህላዊ ደረጃ ናይ ሕብረተሰብ ኣብ ምቕያር እውን ዝለዓለ ተራ ዘለዎ ምዃኑ ኩሉ ዝፈልጦ ነገር እዩ እዚ ሕጂ ካብ ሃገርካ ውፅእ ኢልካ ተመክራ ቀስመሉ ትኽእል ኣሰራርሓታትን ሌላታትን ትፈጥረሉ ትኽእል መድረኽ ምፍጣሩ ቀሊል ኣይኮነን ኣብኡ ትረኽቦም ዓበይቲ ስነ ጥበበኛታት ኣብ ሃገሮም ዘለዎም ተመክሮን ኣሰራርሓን ሓድሕዳዊ ብልጫታትካን ድኻማትካን ክትላለን ከለኻ ወይ ክትላዘብን ክትዕልልን ከለኻ ጽቡቕ ኣጋጣሚ እዩ ጽቡቕ ውፅኢት ክህልዎ ከም ዝኽእል ከዓ ንኩሉ ርዱእ እዩ ስለዚ ዓቢ መኽሰብ እዩ ነይርዎ ንባዕሉ ከም ሃገር ኣብ ሃገርካ ዝካየድ ስራሓትን ፍርያትን ከተንፀባርቕ ብኸኣል ከዓ ልዑል ክብሪ ኮይኑ ስምዓኒ ንስራሕቱን ነቲ ስራሕን ወክብሪ ሂብኩሞ ይኹም ነቲ ጥበብ ናይ ኤርትራ እውን ኣብኡ ንኤርትራ ወኪልኩም ምስታፍኩም ናይ ካልኣይ ደረጃ መሓዝ እውን ቀሊል ውፅኢት ኣይኮነን ስለዚ ኣብ ቡርኪና ፋሶ ኤርትራ ብኸመይ ተገሊጻ ማዕከና ዜና ቡርኪና ፋሶ ኣብ ከምዚ ዓይነት ኣጋጣሚታት ኤርትራ ናይ መጀመርያ እዩ ዝኸውን ዘሎ ናብ ቡርኪና ፋሶ እሞ ብኸመይ ተገሊጻ ንስኹም ከ ነቲ ዝቐረበልኩም ብኸመይ ኢኹም ክትምልስዎ ክኢልኩም ብርግጽ መብዛሕቱ ኣብ ሚድያ ናይዚ ዓዲ ይኹን ናይዚ ከባቢ ፍሬንች እዩ እቲ ፊልምታት እውን ዳርጋ ኣብ ሓደ ሃገር ዝስራሕ ዘሎ እዩ ዝመስለካ ኣብዚ ምዕራብ ኣፍሪካ ነቶም ኣክተርስ ብግቡእ ፈልጥዎም ሓድሕዶም ዝያዳ ከምዚ ደቂ ሓደ ዜጋ ኮይኖም እዮም ዝስምዑኻ ንሕና ኣብቲ ናይ ሬድዮ ፕሮግራም ቀሪብና ገለ ኢንተርቪው ዝገበርናዮ ነይሩ ብዛዕባ ኣሰራርሓናን ስራሓትናን ምክንያቱ ንሕና ከም ሃገር ንዓቢ ዘለና ሃገር ኣብ ምዕባለን ህንፀትን ዘተኮረ ስራሓት ዝያዳ ከም ነቕርብ ኣብ ኩሉ ሸነኻት ድማ ታሪክና ኣብ ምዕቃብ መጻኢና ኣብ ምሕያል ንሰርሕ ዘለና ስነ ጥበበኛታት ምዃንና ከዓ ምስተመርቲ ገዛሚ ዝረኸብናዮም ዝገበርናዮ ቃለ መጠይቃት ገሊፅና ማለት እዩ ጽቡቕ ደበሳይ ከምዚ ክትገልጾ ፀናሕካ ንሕና ብቋንቋናን ብባህልናን ኢና ነቲ ንውከል ዘለና እሳቶም እውን ድሮ በቲ ናይ ባዕዲ ቋንቋ ፍሬንች እዮም ዝግለጹ እዚ እውን ሓደ ኩርዓት እዩ ሓደ ሓበሬታ እዩ ንመላእ ኣፍሪቃ ብቋንቋኻ ፊልም ክሰርሕ ምኻል በቲ ብቋንቋኻን ባህልኻን ከዓ ዓወት ክትጓናፀፍ ምኻል ንኣፍሪቃ እውን ዓብ ትምህርቲ እዩ ስለዚ ዓብ ዓወት ኣመዝጊብኩ እዚ ሸነኽ እዚ እቲ ኣዝና እንኮርዓሉን እንኸበሉን ጉዳይ እዩ ምክንያቱ ጽልዋ ባዕዳውያን ወረርቲ ኣብ ሃገራት ዝገደፈ ስንብራት ኢኻ ትርኢ ኣብዚ ቦታ ምክንያቱ እቲ ዕቤት እቲ ስልጣነ ናይ ኤርትራውያን ግን ዋላ እኳ ባህላዊ ወራር ጽልኡ
زيرو خميتي زيبلنا نعنا بحلنا مننتنا وانقانا صحفنا تغير زيك عليه زي حيلي ناي إرتراوي حجراوي كنحت قوي سمعني إرتراوي حجراوي خبري قوي سمعني نحنا ترح زي كنا أسز ولا دوز ترح زي كنا ولا بوتاتنا ملؤ بملؤ بعلو من النتومن عقيبهم زركوبنا سيزخونه عبدي مبردو حجراوي ناتوم ياتا حجراوي قانقالوم زبل نجري فنشي بملؤ فيلماتهم توقعوا مجلساتهم كله على خطي قرب أتقدم دبلنا ونسونيرو مالتي نتي مالتي زيادة سنجلاون قعوة ترازلو برو إلكا تحسبه حيلو خابو انتا ويكالي تونسي إذن صلوازون ترازلو خينو يسمعك مالتي صبغ دبساي مو بستحيو زمدب أبي رجينو ما كان قربينا حجي كان وعي زيانا نسمعتنا سبعة كونتات كنحبر لنا وسيداتنا زلنا أبلات هلو دي مساها أبيت من هلو مساها بتوم أبلات كاب أبلات سابي مسايزلو محتاون قربا يالو ترخبو توليهم حري دي سامي هبنا مو حراي جوني غني اللي حراي دبساي انكو حقوسكم دقمنا معكم نملاز بيرترا انكو حقوسنا زمدب زي بعبيو ابتي ناي راديو ما بسفيون زاربو لينا يقني الله نمسكنك حراي مو جون غني اللي ولد هذا اللي ناب سامي خلفك حراي سلام جون كم تمسي هلو سامي خمي امسيقه كذا مسكن سامي انن ابراهيم ناب استوديو لنا حراي انكو حقوسنا مجمريا حاجوس كلنا بتعرفناتكم الصغا ابتي بزي نايزي ودرزي نشد شع مزاكل شارشع موت مالتي تتقاقي ارمن ابراهيم شارشع موت كم كاميرا فوتوغرافر سألا يكون كابز ودرزي تعيز لخا زعي خاني خمو يرترا خان مجمريا غزي ابز ودرزي تساتف الله كالاي درجه وسياخا بدرجات ريق الله قليل يكونن بباهلنا بقانقوانا زي تبكله ባህሊ ሒዝና ኣቲና ስለዚ ነዚ ብከመይ ትገልጾ ብጣዕሚ ድሙቕ ምሸት ነይሩ ብጣዕሚ ኣባላት ማጨሎ በቲ ዘውሮ ኩሉ ምቅርራብ ባንዴራ ናይ ሃገሮም ለቢሶም ኣድሚቖም ሲኦም ባዕሉ እቲ ፊልም ኣዋርድ እውን ካብቲ ዝሓለፈ ዓመታት ዝበለጠ እዩ ነይሩ ብዙሕ ብሉፅነት ዝነበሮ ብዙሕ መክሰባት ኣርቲስት ኤርትራውያን ዝነበሮ ብዙሕ ርክባት ተካየዱ እዩ ብጣዕሚ ሕጉሳት ኢና በቲ ዝተገብረ ርክባት በቲ ዝተገብረ ዲፕሎማስያዊ ስራሓት ብጣዕሚ ሕጉሴ እዞም ሃገሮምና ዝመፁ ብፆት ወይ ኣባላት ናይ ማጨሎ ድማ እቲ ዝግብኦም እቲ ትብዮም ነበረ ስራሕ ሰሪሖም ኢለ ዝግምት ብጣዕሚ ሕጉስ ዝኾነ ምብፃሕ እዩ ንስኻ ናይ ሶቱጊ ፕሮፌሽናል ኢንተርናሽናል ካሜራማን ኢኻ ኤርትራ ሕጂ ብኣኻን ብማጨሎን ያፍቲ ምሸት እቲ ተወኪላ ምስያ ክበሃል ይኽእል እዩ እሞ ንስኻ ከዓ ናይ ዝሓለፈ 5 ዓመት ተመክሮ ፀኒሕካ እዩ ሕጂ እንታይ ስምዒት ተሰሚዕካ ናይ ሃገርካ ፊልም ናይ ሃገርካ ተዋሳኢት ከምዚ ዝኣመሰለ ደረጃ ክትሕዝ ብምኽኣላ ንስኻ ከም ወግዓዊ ካሜራማን ናይቲ ውድድር እንታይ ተሰሚዕካ ብጣዕሚ ብሉፅ ወይ ከዓ ፍሉይ ስምዒት እዩ ከም ዝበልካዮ ኦፊሻሊ ፎቶግራፈር ናቶም ካብ ዝጀመረት ሒዘ ተኣዋድ ምሶም ተጓዒዘ ናይ ትማሊ ፍሉይ ኣጋጣሚ ኢና ነይሩ ከምቲ ቅድሚ ሕጂ ናብ ዝተፈላለየ ቃለ መሕትት ዝገበርናዮ ዝገለጽኩ ብዝበለጠ ክደምቕ ምኽኣለ ነይሩ ናይ ስቴፋኒ ሓዲሽ ዕድምቲ እያ ነይራ ኣርቲስት ስቴፋኒ ሓዲሽ ኮሜድያን ኣርቲስት ስቴፋኒ ሓዲሽ ክትመፅእ ዘይምኽኣላ ናይ ግዜ ፅበት ናይ ስራሕ ስለ ዝነበራ ቆርብተይ ክሳብ ኮይና ማለት እዩ ብዝተረፈ ግን ብጣዕሚ ድሙቕ ነይሩ ንዓይ ብሉፅ ምሸት ነይሩ ብምንታይ ባንዴራ ሃገርካን ትፈልጦምን ብቀረባ ትፈልጦም ሰባትን ብጣዕሚ ንሃገር ከኽርዑ ዝኽእሉ ኣርቲስት ሓቢርካ ምምሳይ ንዓይ ብጣዕሚ ብሉፅ ነይሩ ናይ ሓቂ ተሓጒሰ ካብቲ ዝግባእን ላዕሊ ካብቲ ዝጎዮ ነበርኩ ላዕሊ ጎየ ሲኢለ
ብዙሕ ነገር ሰኒደ ለኽተበልኩስ ምግናን ይመድለኒ صبق سامي الرأي زمدب زبعبيو أبتي ناي راديو ما مدب كنا محلل فينا حجين حزبنا محباري لنا زجبرنا يمكن حقوسنا እንኳን ሓጎስ ኩላትና ንስኻትኩም እውን ትገብሩ ዘለኹም تعريف ብጣዕሚና ንመስግን ፅቡቅ ግዜ ማዕታብ ተቃጥል ያበና ቀኒልና አራሽ ኦኬ ሄሎ ሳምሶን ሄሎ ታምራት ዳይሬክተር ተኸታታይ ፊልም ማጨሎ እንኳን ሓጎሰና እንኳን ሓጎስ ኩላትና ድሮ ደበሳይን ሳምን ክገልጽዎ ጸኒሖም ንስኻ ኸኣኒ ከም ዳይሬክተር ናይታ ተኸታታይ ፊልም እዚ ተረኺቡ ዘሎ ዓወት ብኸመይ ተቐቢልካ ካልአይቱ ወፂያ ምስ ሰማዕካ እንታይ ተሰሚዕካ ወቲ استيتمنيت كلها تمنيتك قدما ينبر تيف دهري الميتو غطرتات زي حياة قد ساكاني يجن نعو خاني كان من تايدا كلمة دلوات غير كالو نهتي قدما يتتمنيه بالخاخا كالا عرستي أبداً تي زوبا بحق الشهد بلكا إذا معراب أفريقيا ولو أفريقيا ولو كله حساب بعال نيجيريا بعال قبطي زلو زوباتات الزوبا بحقيشة ناي من باب بحللهم كنا باب تصنحوا هجراتهم أبحد حدهم كلواوتوا تصنحوا أداقاتك ناي عرتلهم عندنا تقام قان جزار أسود أماري نايتزوبا بحقيشاسي صبو بيروت أميرو زتان حي ناي سنغال نافغانا أفغانا ناب جيني ناي أيفوري كوست نفس قال ناي مروكو نابتي كلهم كنا بابو زتانحو هاجراتهم حجي ስለዚህ ካብዚ ተመክሮ ከም ስነጥበብያን ብዙሕ ወሲድና ኣለና حجي أبزي بزحتي حدا خطقمك النجار انتهي أبت السوشيال ميديا زرع على تساتفنات كله خمسة له هذا عابق إنزابير خينا لنا مخنياته نظام هجرات جاتهم كتنا خنكا بينايت النابب ما نبي درجات بس هذا جن كابت زمالة عنايو نظام أرتيست نايزي زبط هذا بحفظ شخاني أفريقيا أرتيست صبح ليلة فكرنا لنا ليلة مدرخات صبوق تامرات لاينه تاغزي انداخلتنا انكوا حقوسنا سفي حزب مدبزي ابريديو ما تامرات يوحنس محتا ازينا نبسكنكا انكوا حقوسنا غزي ስለዚ ሓፀረናይ ብሰፊሕ حزب مدبزي اب ريديو ما كان قالعينا ስለዚ توعي زينا نسمعتنا هبنيا بلنا انكوا حقوسكم ثانك يو حري يلا خبركم سمعتنا ني حنتي كرو وحنتي جوجل ماچولو بمجد وينتا ابيلا ابي بركني فاس وقت وادر زقنيت زوم ساعتو وصيت حزنا لكم مسينا صنحنا لذي بسفي حزب مدب زابرام ابي مدب طباترو ماديو ابقال كانوا ربينا ስለዚ ግዜ ስለዚ ሓፀረና እንቅስለይ ቃልና ሞ ሰማዕትና ተፋነው كبراس سمعتنا إذا قد كهاتلو تنحكم بمقنيات عوت تخاتلت فيلم ماچولو أب بوركينا فاسو بوينتا غرز غابير وينتا أب تمثلسته تواصلت زكيادو توددر كال ايتي بموصاينا أب قطتا مسمر صنحنا زلنا مساكم صنحنا عدالوتي يوحنس غلبت كمون ابراهام يوحنسنا مزترفو ناي مزنغع مدبات دمص حفاش نغرفكم بروخ مشت